سائين ڳجهار ته سر عمر ماروي. هاڻي ماروي جو ڳالهائڻو عمر بادشاهه سان. ڪتي جو پکي توسان مال جو آهي. ڪتي جو پکي توسان مال جو آهي. ڪتي جو کائڻ پکي آهي پيئڻ، پيڻ پکي ۽ مال جو آهي حرام. چي ادا عمر ڪتي جو پکي توسان مال جو آهي. چي ادا عمر توسان کائڻ پيئڻ حرام آهي. تون چئي ٿو کاء مون سان ويهه خوش ٿي پر نه ادا عمر توسان کائڻ پيئڻ حرام آهي. وري سر عمر مارئي مان ٻي ڳجهارت آ. وري به ماروي جو ڳالهائڻ. چي کاڄ به مارن سان. کاڄ به مارن سان، ٻولي به مارن سان، ذات به مارن سان. کاڄ آهي رکي، ٻولي آهي بکي ۽ ذات جا نه سونها. کاڄ به مارن سان، ٻولي به مارن سان، ذات به مارن سان. ماروي جو ڳالهائڻ عمر بادشاهه سان، چي عمر! مان رکي به مارن سان، بکي به مارن سان، سونهان به مارن سان. توسان نٿو سونهان، تنهنجي گهر ۾ آئون نٿو سونهان. رکي به مارن سان، سکي به مارن سان. بکي، ٻولي جو آهي بکي. رکي به مارن سان، بکي به مارن سان، سونهان به مارن سان. ذات جا سونهان، ٻولي بکي ۽ کاڄ رکي. وري ڳجهارت سر عمر ماروي، ٽين ڳجهارت، ڳجهارت جي ڏيڻي. چي آء نالا وٺ ماڻهوء جو مان وکر ٿيان. آء نالا وٺ ماڻهوء جو مان وکر ٿيان. هاڻي ماروي جڏهن عمر بادشاهه آزاد ڪيس، پوء وئي مارن وٽ، پوء کيت هن تي شڪ ڪيو ويٺو آ. چئي ٿو ته هيڏانهن عمر بادشاهه کان ٿي موٽي آئي، ڪهڙي صاف ٿي يا سچي ٿي ۽ صفا پاڪ دامن ٿي موٽي آئي آ. پوء اتي ماروي جو ڳالهائڻ آ کيت سان. کيت کي پيو چئي، چي آء نالا وٺ ماڻهو جو مان وکر ٿيان. نالو آهي کيت. ماڻهو جو ساک ۽ وکر آهي سرهي. اهي آهن اجار جا پاوا ٽي. ۽ هاڻي آهي ڀڃڻي. چي آء کيتا وٺ ساک مان سرهي ٿيان. آء کيتا وٺ ساک مان سرهي ٿيان.